تمام بهترين ملاکڙي ۾ حضرت جمن شاهه رحمة الله عليه گهوڙا ٻاري ٺٽي ضلعي ۾ اسان جو ملاکڙو هن وقت هلي رهيو آهي. آئون مير حسن سولنگي صاحب جو بيحد ٿورائتو آهيان جو اسان جي هن ملاکڙي کي ٽيلي ڪاسٽ ڪري رهيو آهي، هن ملاکڙي کي باقاعده دنيا ۾ پذيرائي ڏيڻ جي لاء ڀري رهيو آهي. لک لائق لک ٿورا ۽ جيڪا اسان پوري دنيا ۾ جيڪا ماڻهو اسان کي ڏسن ٿا ۽ اسان جي لاء سلام موڪلين ٿا انهن سڀنن کي وعليڪم السلام، لک لائق لک ٿورا جو اسان سان ايتري محبت ڪريو ٿا، ٻاهرين ملڪن ۾ رهي ڪري اسان جي هن سنڌ جي ثقافت کي توهان پسند ڪريو ٿا، الله سائين توهان کي ڪروڙون عزتن سان نوازي، اسان جي دعا آهي توهان ملڪ ڪٿي به دنيا ۾ جهڙي جهڙي ملڪ ۾ هجو الله سائين توهان جي حفاظت فرمائي ۽ الله سائين توهان جي ڪاروبار ۾ برڪتون ۽ رحمتون فرمائي ۽ اسان جي به توهان سان اها اپيل آهي ته اسان جي هن ملاکڙي کي باقاعده پذيرائي ڏياري وڃي ۽ اسان جي هن ملاکڙي کي باقاعده لائيڪ ڪيو وڃي ۽ اسان جي هن چينل يوٽيوب چينل کي باقاعده سبسڪرائيب ڪيو وڃي، شيئر ڪيو وڃي، لائيڪ ڪيو وڃي تاڪه اسان جي سنڌي ثقافت پوري دنيا ۾ ڦهلجي. لک لائق لک ٿورا. هوڏانهن اياز دل اياز دل ۽ پهلوان حيدر خاصخيلي مقابلو انتهائي سخت واه واه مقابلو انتهائي سخت واه واه مقابلو انتهائي سخت هيڏانهن پهلوان اياز دل ۽ پهلوان حيدر خاصخيلي واه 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 ري اياز دل واه اياز دل ننڍي قد ننڍي قد ۾ ويل کيل ميني واه گرلي واه ري اياز دل واه. ڳالهه ٻڌ، تون مون کي بار بار چئلينج نه ڪر، آئون پنهنجو شاگرد توسان وڙهان ته پهرين ان کان چڙهي اچ پوء پاڻ مقابلو ڪنداسين. تاڙي لڳي ان جوڙ جي، تاڙي لڳي هڪڙي زوردار. واه واه اتي خوشبو ڦول، جتي سوداگر سرهاڻ جا، اجايو نه ريل، عطر اڳياڻ ڄاڻجي. آئون محترم جناب S H O Aslam Gujjo صاحب جو بيحد ٿورائتو آهيان، جنهن مون ڏانهن 200 رپيا انعام موڪليو. لک لائق، لک. هيڏانهن سونو چانڊيو پٽي جوڙي وڙهي پئي آهي، جنهن تي ڪنهن رپيو به بل ڪونه رکيو آهي. خالي سائين سائين محسن شاهه 500 رکيا آهن. دوستن سان گذارش آهي نه ته بل ضرور ڏيو. بس اي بس امام بس اي بس الله. امتياز لکياڻي جي لاء مون وٽ حڪم پهتو ته ٻئي جوڙ مان وري پهرين جوڙ ۾ اها ڳالهه درست ڪونهي، ان شيء کي ٿورو وري اجازت وٺي پوء مقابلو ڪر. هيڏانهن ته پئجي ويا پهلوان خان بهادر شورو ۽ پهلوان جيئند لغاري. واهه! بهادر شورو ۽ پهلوان جيئند لغاري مقابلو انتهائي سخت. ٻئي پهلوان تاجن اڳي مر ڪسي چڪو پهلوان جيئند لغاري. هاڻي ڏسو ته ڇا ٿو ٿئي. مقابلو انتهائي سخت. واهه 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 باقاعده وارا ڪري رهيو آهي پهلوان خان بهادر شورو. باقاعده هيوي بلا کي هيڏا وارا. وڏي ڳالهه آهي اها وڏي ڳالهه آهي اها وڏي ڳالهه آهي واهه واهه. واهه واهه هيڏانهن پهلوان جيئند لغاري ۽ پهلوان خان بهادر شورو مقابلو انتهائي سخت. خانو باقاعده وڙهيو پيو آهي. هاڻي اچي سونو چانڊيو. خان بهادر شورو باقاعده وڙهيو. خانو گهر آهي تنهنجو. خيال ڪجي اڳيان پهلوان جيئند لغاري. هل سائين واهه واهه تاڙي لڳي تاڙي لڳي هن جوڙ جي تاڙي لڳي. اوهين شوقين آهيو ته هڪڙي زوردار تاڙي هجي. اوهان کي جي شوق جي خبر آهي ته زوردار تاڙي هجي. باقاعده پهلوان وڙهيا پيا آهن. ڪرو پهلوان مصري سومرو ۽ پهلوان سائين علي شاهه مقابلو انتهائي سخت واه واه ڪيا بات هي سائين مصري مصري سومرا هوشيار ٿيجي مقابلو انتهائي سخت ڏسو ٿا ڇا ٿو ٿئي واه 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 ڪيا بات هي هيڏانهن پهلوان علي شاهه ۽ پهلوان مصري سومرو واه هيڏانهن پهلوان صدام شيدي کي انعام ڏيو ۽ پهلوان عنايت الله خاصخيلي کي انعام ڏيو پهلوان امام بخش لغاري کي انعام ڏيو پهلوان خوش کي واه سائين علي شاهه واه واه ڙي بادشاهه واه هيڙي هي. واهه هيڏانهن پهلوان خان بهادر شورو ۽ پهلوان جيئند لغاري مقابلو انتهائي سخت. هوڏانهن بلوچ کي اڳي مهل دسي چڪو پهلوان صدام شيدي پر صدام منهنجي توسان گذارش آهي ته هاڻي پوئين مهل ۾ ڌڪ نه ڏجي پنهنجو مهمان آهي. هن وقت انتهائي محترم شخصيت محترم جناب ماستر رسول بخش ڀٽي صاحب پتو اسان ان کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. ڀلي ڪري آيا ڀلي ڪري آيا. هيڏا مقابلو سخت پهلوان جيئند لغاري ۽ پهلوان خان بهادر شورو. واه واه. هاڻي فيصلو ٿيڻ گهرجي خانو تون پنهنجي گهر ۾ وڙهيو پيو آهين. ۽ جيڪا به ماستر برادري اسان جي سر جا سائين ماستر جو هڪڙو وڏو شان آهي سڀنن ماسترن کي منهنجي طرفان سلام هجي جس هجي خوش آمديد ڀليڪار واه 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 خانو واه هاڻي خانو واه تاڙي لڳي خان بهادر شورو جي لاء واه سائين واه جي سويري خانو کي خبر ڪونه پئي جي هينئر جيئند کي خبر ڪونه پئي جي شوقين آهيو ته خان بهادر شوري کي انعام ڏيو 1000 رپيا ڏنو سائين محسن شاهه بادشاهه ۽ ٻين دوستن سان گذارش آهي خان بهادر شوري کي انعام ڏيو پهلوان رزاق ملاح ۽ دلور الله وارو سو مقابلو انتهائي سخت واه ري الله وارا سو واه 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 الله وارا سو واه واه پهلوان رزاق ملاح واه رزاق ملاح باقاعده هل. کڻ پنهنجي ڀاء کي. بس رضا، رزاق بس سويري ڇڏي نه هاڻي به ڇڏ. ڇڏ تون ڀلو ماڻهو آهين. واهه رزاق ملاح جي لاء هڪڙي زوردار تاڙي. ان کي چئبو آهي صبر. باقاعده ادا اسلم کي ڇو جو مل ۾ ڌڪ رحماني ڌڪ شيطاني ڪجهه به ٿي سگهي ٿو. ڌڪ متان ڏي صدام شيدي توسان منهنجي گذارش آهي مهرباني ڪجي. خانو يار تو جهڙو ماڻهو واپس اچي هي تنهنجو ڳوٺ. مرڪندڙ پهلوان غلام نبي شيدي کي انعام ڏيو غلام نبي شيدي کي ضرور انعام سان نوازيو غلام نبي شيدي تمام سهڻو پهلوان آهي ڀلو پهلوان آهي هيڏانهن اسان بيحد ٿورائتا آهيون محترم جناب اياز گل صاحب جا جيڪو پنهنجي ساٿين جي ڪمائي مان انائونسمينٽ جي لاء انعام ڏنو لک ٿورا هوشيار هٿ پٺيا پهلوان صدام حسين شيدي ۽ پهلوان غلام بلوچ وري جاٺو هيو پهلوان صدام حسين شيدي ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو پهلوان غلام بلوچ مقابلو انتهائي زبردست غلام ختم بس صدام اي آئون ٿو توکي هٿ ٻڌان صدام آئون ٿو توکي هٿ ٻڌان بابا مهمان آهي اسان جو يار صدام بس ڀاء آئون ٿو توکي چوان ڀاء ٿيڻ جي ناتي ٿو توکي چوان. اختر پري اختر اختر پري پاسي. الله ٺپ ٻوڙي وڌو. هاڻي ڳالهه ٻڌ. نه منهن لڪائي جيئنداسين، نه سر جهڪائي جيئنداسين. هر ستمگر سان نظرون ملائي جيئنداسين. هن زندگيء ۾ هڪ ڏينهن گهٽ رهياسين ته ڇا ٿي پيو. هر ظالم سان منهن ڏي اٽڪائي جيئنداسين. هاڻي جي پنهنجي پيء جو پٽ ئي نه مون سان مقابلو ڪري، جي پنهنجي پيء جو پٽ. مقابلو ڪيو سائين اياز دادا مل جو انعام ڏيو ملن کي قدر ڪرو مل جو ملن کي انعام ڏيو هن حاجي قاسم سوڍو صاحب ملا ۾ موجود آهن ماستر سائين رسول بخش ڀٽي ۽ ماستر سائين خميسو چوهاڻ ماستر سائين گل محمد چوهاڻ ماستر سائين غلام رسول. مل ڪريو. انعام ڏيو صدام شيدي صدام شيدي جو قدر ڪريو صدام شيدي جو انعام ڏيو صدام جو انعام اچن ڇو ملي ٿو واه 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 امتياز واه سائين چوي ٿو ته جي دل رکندو ته وڙهنداسين ڀائي ٺهندا بابا نه ڏي. ۽ لاء چوندو هوندو آ دل کان بغير آئون وڙهان ته پوء پيء جو پٽ ئي نه آهيان. ملي ٿو مقابلو ٿو ملي ٿو آ حبيب الله آ حبيب الله ادا مل ٿورا ٿيو ٿورا ٿيو واه ري واه واه امتياز مڱڻهار واه واه امتياز واه انعام ڏيو امتياز کي قدر ڪريو امتياز جو مڱڻهار. ڪارا ٿيندا آهن اڇا ڪونه ٿيندا آهن. آئون شيدي آهيان بلڪل پنهنجي پيء جو پٽ آهيان. اسان کي ڀاء ٻاهيء ۾ ماڻهو انعام ئي ڪونه ٿا ڏين. تو تي ڪير 5000 رپيا بل رکي، تو سان آئون ملهه وڙهندس، بگيء جي ٺلهه تي آئون وڙهان ته آئون شيديء جو پٽ. آ ويٺا آ کچ کچ. مل the مل the. اوهين گهڻا دفعا مسجد جون ڪيتريون ٿا ٺهرايو؟ چار جوڙيون پني هيون پنجين آئي. هڪڙو منٽ وسري هڪڙو منٽ. سائين علي شاھ بادشاھ ڳالھ اھا ته پهلوان صدام شيدي کي انعام ضرور ڏيو ھو انعام جو حقدار اھي ان کي انعام ضرور ڏيو پر ملھ توکي مون سان ئي وڙھڻي پوندي ھيڏا واھ واھ سائين مصري امتياز تون ڇو ويھي رھين ڀلا چئلينج واري جوڙي آھي پر شيدي کي منھنجو چوڻ اھو آھي ته پئسن جي ڳالھ ڪونه ھوندي آھي پئسا کدڙا نصيب ڪندا ويندا آھن. کدڙا پئسا نصيب ڪندا ويندا آهن، ڳالهه هوندي آهي غيرت جي، ڳالهه آهي غيرت جي، جي تون غيرتمند آهين مون سان ٻه مليون ڪر، باقي آئون توکي ٻيو ڪجهه به ڪونه ٿو چوان. سائين چئي ٿو، هن هٿ ۾ جا سونو چاڙهيو، هن سجا ورايو ڪري، بلا 500 رپيا هن جوڙي ڏي. اهو ملي رسي آ، اچي گلان جي شيدي. ڀاء گل شير سسيء 500 رپيا هن جوڙي ڏي بلا. ملڻ سو سونو چانڊيو هيڏا ڀلي جوڙي آ هوشيار سجاد سجاد راء ڪرو راء ڪرو چانڊيو بلا 500 رپيا گل شير سسيء جو. ملر چانڊيو راوگڙو مل پويان ٻيلا 500 رپيا. ٻي ڄڻي تي گلال جي شيدي. دين محمد چنا جو 200 رپيا بل. سائين نظر علي شاهه جا 200. عنايت تي 900 رپيا بل. هٿ ڀيا سونو چانڊيو سجائي راء ڪرو خدا را اياز شاھ ڀلو ملائي سو سو ڪندا ته سائين تي 2000 بل ٿي ويندو سائين ضرور مقابلو ڪندو. هن ملن کي سجائي راء ڪرو راء ڪرو. هن جيئن خان لغاري گوڏو ۾ سچ اچي وئي آهي جيئن خان لغاري استاد خشڪ جيئن کي اچي انعام وٺائي ڏيو جيئن لغاري گوڏو ۾ سچ اچي وئي آهي الله رحم ڪندو هيڏا ملي ٿو راء هڪڙو سونو چوريو خير شاهه کان اوٺا شيخ بيدار وڏي انهن جون مهربانيون شيخ اوٺا خير شاهه کان بيدار انهن جي وڏي مهرباني ملي ٿو. ڀلي جوڙي سونو چانڊيو سجائي راء ڪرو واه واه هاڻي ٻڌو دوست علي ملاح واه سونا چانڊيا پٽ واه. اهڙي چانڊيا چانڊيي قدر ڪري چانڊيي ڀائي ڪاڏي ٻيڙو وڌوس اها ڳالهه ڪونهي باقي هتي سيد داٻا ٻيڙي مونکي شيدي پي. سڪندر ڀولو چانڊيو ڀولو چانڊيو سڀ قدر ڪري ڀولو امير حسين. اما هي امير ٿا منهنجي ملڪ جا نه هيڏا صاحب به ويٺو آهي. عنايت الله خاصخيلي ان گهڻو حصا وڃي پيو 700 بلا صدام شيدي ۽ پهلوان. سيد جي نالي ته وڏو آ 700 بل ٿيو آ ٺلهو رڳو سائين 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 بابا سائين انعام اونئن ئي نصيب آ مالڪ گنج ويڙهي تون سويري ڏاڍي للڪاري ويو شيدي پيء جو پٽ ائين سان مون سان وڙهه آئون بلڪل پنهنجي پيء جو پٽ آهيان توکي به چاهه ۾ ڌڪ تون ڀلي مون کي ڏي باقي آئون ڌڪ سوا سيد پير سڃاڻان ئي ڪونه هليا مل سان وڙهون پئسا سدائين با ڪمايون تاڙي لڳي هڪڙي. ۽ نه گنجو هي سخت مقابلو آ. دوستو بلوچ ڀلو پهلوان عنايت سين بلوچ ڀلو پهلوان صدام شيدي ڀئي. عنايت خاص ڪلي هٿ پجي عنايت خاص ڪلي پڙهيو لکيو پهلوان عنايت خاص ڪلي اڻ پڙهيل گنجو هيڏا سورهن نواب شاهه ضلعي ڀلو پهلوانن ٻئي چاچا ڀائٽي تي مقابلا ڪرڻا آهن. هڪڙو عنايت خاصخيلي سان وڙهي پيو هڪڙو مون سان. هني مان جيڪو چڙهيو منهنجو مقابلو ٿيندو. عبدالله شاهه بلا 200 روپيا حبيب الله باز عنايت خاصخيلي تي گل شير سيٺي جو 500 روپيا انعام ٽوٽل بلان جوڙي تي 1000 روپيا سورو ۽ عنايت خاصخيلي واه واه هوشيار ٿي خاصخيلي. اچي سيد نه پويان گلان به شيدي مل ٿيندي ملن سو عنايت لا خاصخيلي واه واه خاصخيلي پٽ واه انعام ڏي عنايت خاصخيلي کي اوهان جي ڳوٺ جو پاڙي جو پهلوان آ خاص. ڇا جي انعام پيا ڏيو رڳو ٻروچ تي قوم پرست پيا ڏيو. انعام ڏي بلوچ کي توکي ڇا لاء سڙيندو آ ڪريل چوڻ کان بلوچ ڀلو پهلوان آ بلوچ جو قدر ڪيو. هٿ بجيا مصري سومرو انعام ڏيو ڀولي چانڊيي کي هي طبيعت صحيح ناهي ڀولي جي ڀولي جو قدر ڪيو انعام ڏيو سجاد راهوڪڙي کي مٿ هٿ بجيا گني مصري سومرو ۽ خشڪ. هاڻي مقابلو ٿيندو واه واه هيڏا امتياز لکياڻي ۽ پهريان حبيب الله ٻارڻ آ مصري ملڪ واه خوش ڪيو آ هيڏا سائين نذير شاهه ولاگري موجود آ. شيخ سائين تي 100 روپيا غلام حسين خليفو 200 500 ادا گلشير سچو جيڪو ٻيلو جو ڪرائي سائين نظر شاھ نظر علي شاھ شوقي فارم ۽ ٽوٽل بل هلو ويهي رهو خدا جو مڃو هاڻ مقابلا ڀلان يا ملي سو مڱرا بلا 1050 روپيا سائين اياز شاھ تي. هيڏانهن سائين نظر علي شاهه عنايت الله خاصخيلي کي 200 رپيا انعام سان نوازيو، لک لائق لک ٿورا سائين بادشاهه جا. باقي ٻيا دوستن سان منهنجي گذارش آهي امتياز واه واه تمام بهترين پهلوان وعليڪم السلام ڳوٺ وڃي سلام چئجي منهنجا هيڏانهن پهلوان امتياز لکياڻي ۽ پهلوان حبيب الله ٻارڻ باقي منهنجي دوستن سان اپيل آهي هاڻي منهنجي ملهه ڇو جو ليٽ ٿي وئي آهي سو ٻانهن جيڪو سو تمام خراب ٿيندي وڃي ملهه جيڪو چڙهي ڪري نصيب جي ڳالهه آهي پر مهرباني ڪري ملاکڙو نه ٽوڙيو اها توهان کي منهنجي اپيل آهي ۽ سنڌ پوليس کي به منهنجي اپيل آهي ته مهرباني ڪري ملاکڙي تي ڪنٽرول ڪيو توهان اسان جي سر جا سائين آهيو هيڏانهن هٿ پئجي ويا ملهه پهلوان امتياز لکياڻي ۽ پهلوان حبيب الله ٻارڻ پر ماڻهن سان منهنجي گذارش آهي باقي ٿوري دير آهي توهان جي ٻانهن ٽوڙي ڇڏيندا ته مزو ڪونه ٿيندو مهرباني ڪري واه امتياز لکياڻي واه. هاڻي ايندو سهڻو سيد اياز صاحب بلا 1050 رپيا هيلا ملي ٿو انشاء الله تعالي بل ٿيندو سائين تي هيلا ٽيڪٽر پهلوان سهڻو سيد اياز صاحب انعام جو سائين نظر علي شاهه چوڪي پار وارو جو غريب 100 رپيا ڏني وڏي مهرباني سائين جي. اجا سان ته بلي کي هاڻ بل. پوپ ٽوپي اجرڪ جا اوچا ڳاٽ پوپ سنڌي هن کي شيدي کي ڇڏڻو نه آهي شاهه جي غريبن کي ڌڪ نه ايندو ته هن کي به احساس ٿئي. سائين نذير شاهه بادشاهه 100 رپيا انعام لاهوٽاري کي. سائين تي 100. صدام حسين شيدي، شيدي بادشاهه هم بادشاهه هيڏا سيد بادشاهه اهي ملو اکيون پٽي ڏسو. سائين نظر علي شاهه بادشاهه شورڪي فارم وارو جي پهلوان کي انعام سان نوازي پيو هٿ پئجي ويا شيدي کي هٿ هڻائي پيو منهنجو ڀائٽيو صدام پنهنجي نالي ڀائي کي سائين جمن شاهه بادشاهه جو اڄ وچي ڌمالا سڀاڻي پرين آخري ملاکڙو سخت مقابلو سهڻو سيد اياز شاهه. تعليم يافته پهلوان، يارن جو يار پهلوان سيد اياز شاهه هڪڙو دفعو هٿ گاهه ٿي آ. توکي رڳو سيد ياد آ اسان ملڪ ڪونه آهيون يا. توکي باهه ٿي ٿئي تنهنجو نالو وٺان پيو توکي به شيدي بادشاهه هم بادشاهه چوان پيو اڃا ته ڇا مٿي تي کڻي گهمايان خدا ڪندو لوڙيندين. جاڳ ڀٽائي گهوٽ، توکي سنڌڙي پئي سڏڙا ڪري، مرن پيون ماريون، قابو آهين ڪوٽ، اچ ته تنهنجي اوٽ، ڏاڍن کي ڏاري وجهو. پهلوان سيد اياز شاهه هٿ پنهنجا مصري، مصري سومرو ننڍڙو خشڪ، انعام ڏيو بلوچ کي، بلوچ ٻئي ملڪ ڪري ويو، ان جو قدر ڪيو، تمام ڀلو پهلوان آ. سونو چانڊيو دوست جو ملاح مقابلو ڪندا. غلام حسين شيدي. ستر ڪر ستار، آئون عيبن ڀري آهيان، ڍڪين ڍڪڻار، ڏئي پاند پناهه جو. هن جوڙي ته ٻئي مڃيل پهلوان، ٻئي جوڙي جا تاپيا پهلوان، ساڍا 1200. عليء جي اولاد کي، جيڪو ڀانئي گهٽ، پاڙون تي پليت جون، تون پرور پٽ، خفو ۽ خفت، لهندس ڪان لطيف چئي. هٿ پئجي آ. سونا جي دوستڙي چيو ته مون سان وڙهه سخت مقابلو آ. دوستڙي تون ته ڪپڙا لاهي ميدان تي اچ. هٿ پئجي آ. پهلوان اياز شاهه ۽ صدام حسين شيدي. هي صدام حسين شيدي. گلا بلوچ جي هن ميدان ۾ تمام بهترين مقابلو اچي. شيدي سائين ٿڪائي ٿڪائي ماربو. ملن سو تمام بهترين پهلوان واه واه اندرا بچي مري ويو هل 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 ڇڏڻو نه آهي هن کي ٺوڪر خبر پيل ملن واه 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 سيد واه واه سهڻا سائين اياز شاهه واه لڳو پاڻي سيد جو لڳو پاڻي واه ويرو ڪير ملاکڙو نه ڀڃي ملاکڙو فائنل ٿيندو عنايت خاصخيلي کي انعام ڏيو واه. ها سيد اياز شاهه دوستو سيد پر مقابلو ڏسو هيڙا ملڪ قسمت ۾ ايندا آهن جيڪو ملڪ ڏسو هيڙا مقابلا ڏيکاريو اوهان جو پنهنجو ميلو ويڙو پنهنجي دوستن سان گڏ برادرن سان سڀن قومن کي آيلن کي سائين جي طرفان موسٽ welcome ڀليڪار سخت مقابلو غلام نبي شيدي. سائين نظر علي شاهه بادشاهه جو 100 رپيا انعام، شورڪي فارمار جو صدام غلام نبي شيدي ۽ اختر جمالي مل ٿئي غلام نبي مشوقين. غلام نبي شيدي ۽ پهلوان. جمالي مل پهرين مقابلو سخت سيد اياز شاهه کي انعام ڏيڻ وارو سيد اياز شاهه کي انعام ڏيڻ سڀني دوستن جو جيڪو سائين نظر علي شاهه جو ميلو خميس کان شروع آ. سيد علي گوهر شاهه بادشاهه جو ميلو شورڪي فارم ۾ خميس کان شروع آ. هن خميس تي شورڪي فارم ۾ ميلو سيد علي گوهر شاهه جو خميس جمعو ڇنڇر اچر نه سهي ٽيڏي. پهلوان شيدي ۽ پهلوان جمالي مل پوئين مقابلو سخت مل پوئين مقابلو سخت اياز شاهه جو شڪريو قدر ڪري جي ڀلي مل ماريئي شيدي کي. هوشيار واڙ هت اختر جمالي آ بلوچ کي انعام ڏيو بلوچ ڀلا مقابلا ڪيا مهربانيون دوستن جو اسان جو سائين خليفو قاضي نشين سائين غلام رسول شاهه غلام رسول دل سان ملاکڙي ۾ موجود آهن هيرا پهلوان شيدي ۽ پهلوان اختر جمالي مل پوئين مقابلو سخت مهرباني دوستن جون دل برادرن جي طرفان آيل مهمان کي ڀليڪار welcome خوش آمديد چون ٿا جيئو دل جيئو مهرباني دل برادرن جون جيڪا اهڙا ميلا ڪيا هاڻي شيدي شيدي بس مل ايسوسيئيشن جو صدر غلام نبي شيدي واه ري شيدي واه دوستو شيدي کي انعام دل. چئلينج نه ڪر. ۽ درگاهه علي گوهر شاهه. ابا سيد هاڻ هوڏانهن به سيد جهڙو ڦٽيون پيو چونڊي هوڏانهن بلوچ ڪري ويو آ پوء به ان کي انعام ڏياريندا سان معنيٰ ماڻهو ئي ڪونه آهيون مل ئي ڪونه آهيون ماڻهن جي نظرن ۾ ابا هل سيد هاڻ هليا مل ڪريون ڇا او سائين بادشاهه. نعري چپ ڪر. سيد جو قدر ڪجاء ملاکڙو متان ڀڃو، مل ڪالهه پهرين آيا هئا ڀڄي ويا انهي جا اسان ٿورائتا آهيون جيڪا وڙهن پيا ملاکڙو ڪير به نه ڀڃي فائنل ضروري ٿيندي سنڌ پوليس سان منهنجي اپيل ته باقاعدي ڪنٽرول ڪري جڙي پڪڙي هڪڙو هڪڙي ڪنڊ جو ٻيو ٻئي تي ڪنٽرول ڪري ۽ ملاکڙو سرائي ڏيو. اڃا اتي ئي آهيون بچا. ڀلي جوڙي، رزاق ملاح، عنايت الله خاصخيلي، خاصخيلي چي يا الله هاڻي خير ڪج، يا الله تون خير ڪج سج لهڻ وارو آ، يا الله تون خير ڪج سج لهڻ وارو آ، الاء ڇا ٿو ٿئي، او خدا ڪيو ڪنڌ ڪونه لڳوس. هن خميس تي. دوست اهڙا خيرپور کان سڀ شوقين پهتا جيڪا اسان جا شوقين. ڪلر ڪريل هو اني پهرين به اهو هڪڙو ها صحيح هٿ ڪڍي ويو. واه رزاق ملاح پٽ واه. مائٽ ملاح جڏا رزاق ملاح عنايت خاصخيلي کي ڀلي مل ماري. علي گوهر شاهه بادشاهه جو ميلو خميس کان شروع آ. خاناني جا هند جا رهواسي آهن. هن يار منهنجي اقبال رند بلوچ، رئيس مبارڪ خان جي ڀاء رئيس اقبال خان رند بلوچ جي مهربانيون جن مرشد ميلي ۾ موجود آهن. پهلوان غلام نبي شيدي هينڊي ڪٽ لڏيو ته ٻئي پاسا پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان محمد شورو مل پهرين مقابلو سخت ههڙي شورا ههڙي شيدي ههڙي شورا ههڙا دين محمد چنه جون مهربانيون. شاهه جو پهلوان شيدي ۽ پهلوان شورو تي سائين نظر شاهه جو 100 روپيه انعام مهرباني سائين جون. اڙي هن کي چئو گوئي ڇو ٿو لوڏين. ابا اهو ته منهنجو اسٽائيل آهي. شيدي هينڊيڪيٽر نه لوڏي. شورو ڀلو پهلوان آ. شورو جي مل زبردست آ ۽ پهلوان شورو سان سڌو ٿي مقابلو ڪر. هينڊيڪيٽر اڃا رات ڪونه پئي آ. مهربانيون چنا برادر پهلوان شوقينن هيڏا ڀلي جوڙي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان محمد شورو پهلوان خان محمد شورو ۽ پهلوان غلام نبي شيدي مل پهرين مقابلو سخت مهرباني سائين نظر شاهه جون. جي هر مل پهلوان کي سئو سئو روپيه انعام ڏيڻ آواز وڃي جيئو سيد جيئو جنهن جو ميلو آ خميس کان شروع آ هوشياري نظر علي شاهه جي مهرباني پهلوان شورو شيدي. مل پهرين مقابلو سخت آ. ڀلي جوڙي آ. سائين ماستر عارب شورو ملاکڙي ۾ موجود آ. هيڏانهن ننڍڙو عيسيٰ شورو، ننڍڙو عيسيٰ شورو جو جي ڪوٽڙي ۾ رهي. جيئو شورا جيئو الله خوش رکي. پهلوان خانو، خانو شورو مهربانيون. هيڏانهن احسان خاصخيلي جي جنهن کي 100 رپيا انعام ڏنو. رئيس اقبال سنڌ پورو 100 رپيا انعام ڏنو مهربانيون. هيڏ پهلوان شورا. هيڏ شورا. خان محمد شورو ۽ پهلوان غلام نبي شيدي. شيدي ۽ پهلوان کي تاڙي تاڙي تاڙي. هيڏ شورا. ڀلا مقابلا آهن پهلوانن جا. پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان خان محمد شورو مل پهرين مقابلو سخت يار دا منهنجو مجيد گل جنهن پوري ميلي جو انچارج آ جنهن جي هٿ ۾ ڏنڊو بلو قميص اڇي سلوار ههڙي مجيد گل هوشياري شورا هوشيارتي شورا. پهلوان غلام نبي شيدي، هيڏانهن سيد بهادر آفيسر، محترم اسلم گگو صاحب ملاکڙي ۾ موجود آ. هاڻي شورو، شورو ۽ پهلوان شيدي، شيدي باک ته هيٺ لهي آ. هاڻي شورا واه شيدي واه، شوري کي جاٺو لڳو، شورو پاڪو پيا، شيدي جو جاٺو، شورو پاڪو پيا. هڙ جمند رزاق تنهنجو ملاکڙو سنڀالڻ، هڙ رزاق شيدي تنهنجو ملاکڙو سنڀالڻ، هڙ شهرت جي مل واه شيدي تنهنجو جاٺا، هڙ شهرت جو بچڙ واه شيدي تنهنجو جاٺا. ۽ هيڏانهن ملاکڙو ٽي وي جو يوٽيوب جو چينل. مير حسن سولنگي ڪراچي چنيسر ڳوٺ ۾ رهي ٿو جيڪو اسان جو هي ملاکڙو رڪارڊنگ ڪري رهيو آهي. پهلوان شورو ۽ پهلوان غلام نبي شيدي، سيد اياز علي شاهه ۽ پهلوان صدام شيدي، مصري سومرو ۽ حيدر خاصخيلي. ههڙا پهلوان واه واه ڀلا مقابلا آهن ملهه پهلوان جا. سيد محسن شاهه موجود آ، چاچا پير ڀائي خاصخيلي ۽ هن نذير ڀٽو ڀڳاڻ موريئڙو ههڙي پهلوان واه واه هٿ پئجي ويا. خان محمد شورو ۽ پهلوان غلام نبي شيدي ههڙي جهڙو رمو رٻڙ ههڙي شيدي تنهنجي مل واه شيدي تنهنجو بچڻ ههڙي شيدي واه شورو تنهنجو چاٺا. ڪاٺو شي لڳي تاڙي، تاڙي، تاڙي. آئون ڪپڙا پائي ويٺو تو ٿوري ڪپڙا مون کي لهرايا هڪڙي مل پئي ٿيندي. آ مل ٿيندي رڳو اها مل ٿئي مل ٿيندي هڪڙي وڙهنداسين. هاء ري ميلو علي گوهر شاهه سائين نظر علي شاهه خليفي شورڪي فارم. ڀلي جوڙي سيد ۽ شيدي. هٿ پئجي ويا، سهڻو سيد اياز شاهه، پاپڙا پهلوان، هيء پوئين ملهه ڏسون ڪير خوش نصيب آهي اهو کٽي ٿو، اياز شاهه ۽ صدام حسين شيدي. تمام بهترين جوڙي هي مقابلي واري جوڙي آهي ملڻ سو اکيون پٽي واه واه سيد اياز شاهه اسان تمام آيل مهمانن جا ٿورائتا آهيون واه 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 سيد واه سيد. سيد کي انعام ڏئي پوء وينجا جنيٽر بند متان ڪري سائين آيا. دوستو خان محمد شوري جي ۽ غلام نبي شيدي جي مل ڪينسل ٿي وئي. مھربانيون ڀاء ميرحسن سولنگي هجي اسان جي قسم خدا جو يا مل الله ڪٿي وڃي پهچايان ٻاهرين ملڪن ۾ ڀاء ڪٿي اسان کي دوست انعام موڪليندا آهن اهي ميرحسن سولنگي جي مھربانيون جي اسان جا ٿورا آهن ان جا وڏا وڏا ٿورا هي ڪراچي مان ايندو آهي ان کي اسين گهرائيندا آهيون هي ڀاء ڪڏهن ملو گهوري اسين موڪليندا آهيون يوٽيوب تي دوستن کي اپيل ٿا ڪريون ۽ هي ملو لازمي ڏسن گهوڙاٻاڙي شهر جو سائين اياز شاهه کي کپي ٿي پنهنجي انعام وٺي لاهوٽ وارن کان دوستن کي اپيل ٿا ڪريون جلدي جلدي انعام.